فخذه. أما ما مألوف أن واحد يفقد عزيز يروح يطين نفسه من رأسه إلى قدمه أو ينبح، هذه تصرفات لا يقرها الأئمة الأطهار، ما يرضون لأحبائهم وأتباعهم أن يظهروا بهذا الشكل. في منطقتنا اكو شعيرة دي يسموها شعيرة التطيين. قلت له هاي شنو شعيرة التطيين؟ يقول بيني وبين الله يطينون انفسهم وجهه وراسه وكذا. يقول هاي من شعائر الحسينية مولانا. شعيرة شنو؟ التطيين مولانا. تسامع بها مولانا؟ هاي جديدة بدأت. يوميا عشرات الظواهر تطلع بعنوان الشعائر الحسينية اللي ما أنزل الله بها من سلطان، بل كثير منها إن لم أقل أكثرها، بل كثير منها مخالفة للضوابط الشرعية ومخالفة لسيرة أئمة أهل البيت ومخالفة للنصوص القرآنية القطعية ومخالفة للأهداف التي من أجلها جاءت نهضة الإمام الحسين. منافي، يعني كلا هذين الشرطين غير متوفر فيه، لا هي منسجمة مع الموازين الشرعية ولا هي منسجمة ماذا؟ مع الأهداف الحسينية، بل تضر الهدف الحسيني، بل تبعد الناس وتنفر الناس عن الحسين وعن أهدافه.